بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ مالک فرمائے، انسان ساری زندگی عبادت وچ پیا راہوے تے میں خالق کولوں دعا نہ منگے، میں ساری عبادت چا تے اوندے منہ تے مرینداں، جݙݨ منگدا نہیں ول جھکدا کیوں ہے؟ جیڑھا مجلس حسین وچ آئے یقیناً پنݨ آئے۔ ایں در توں وݙا دنیا تے در کوئی نہیں۔ جئیں حسین توں نہیں پنیا، وت اوں زمانے کولوں پنے۔ جئیں حسین کولوں پن گھدے، اوکوں زمانے دی لوڑ کوئی نہیں۔ جیڑھا حسین دا محتاج ہے، او آمین ضرور آکھے، یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم آل۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات بلند۔ صلوات دا پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ کوشش کرو صلوات بلند آواز نال سارے تلاوت فرماؤ۔ تھکے ہوئے ضرور ہو، میرا ایمان ہے، میرا یقین ہے، اگر سارے روح نال صلوات پڑھو تاں ایں توں زیادہ سوہݨی کر کے پڑھ سڳدے ہو، اگر پڑھو تاں سوہݨے لڳدے ہو۔ اللہم۔ مالک تہاݙا ٹریا قبول فرماون۔ میرے انتہائی واجب الاحترام دی سعی و محنت، خرچ اخراجات لڳا ریاض، تساں عزت دار مومنین مومنات دے اس پاک مقدس مقام تے ٹرایا۔ حسین بادشاہ دے بہت ہی بڑے عزت دار ذاکرین دی پڑھئی، میں ناچیز دی نوکری ذکر دے وارث قبول فرماون۔ کوئی لمبی چوڑی گزارش نہیں، فقط حاضری۔ بہت زیادہ سفر کر کے میں انتہائی واجب الاحترام دے حکم تے حاضر ہویاں۔ جس واسطے بانیان کوں حکم کیتے، جس واسطے مجلس دی سعادت میکوں نصیب ہوئی، انہاں حکم کیتے فقط فضائل دا، لیکن میرے بعد او ہستی تشریف لے آئن جنہاں زمانے کوں ݙسائے جو فضائل پڑھیندا کیویں۔ بس انہاں دی موجودگی اچ میں اگر فضائل پڑھاں تاں میری ذاکری اچ کمی ہے۔ میں بس فقط ہک جملہ تہاݙے ݙاہ دے ماتم تے پڑھنا چاہنداں۔ تہاݙی حیاتی ہووے جیڑھی پردے چ آندی، او واہ واہ سݨݨ نہیں آندی۔ جوانو، بزرگو، بھائیو، او آندی ہے بھرا دی مکھاݨ جھلݨ۔ میں کوئی خطبہ نہیں پڑھنا، میں کوئی ذاکری نہیں کرنی، ہر ویلے دی نوکری، ہر جا تے نوکری۔ میں فقط پاک بی بی کوں مکھاݨ ݙیوݨا چاہنداں، جتنا وقت اجازت ݙیندے۔ ٻڈھڑا کر ڳن سجاد کوں بھیݨ دے سوال۔ ہائے میں صدقے تھیواں، کثرت نال جوان ٻیٹھے ہاوے۔ بسم اللہ، واہ واہ، تساں سوہݨی ہائے کر چھوڑیے، بسم اللہ۔ میں آکھا ہے ٻڈھڑا کر ڳن بابا جی سجاد کوں، تھوڑی جی ایکو دی آواز ݙیوے، بھیݨ دے سوال۔ بھئی عباس رضا، بھیݨیں دے بھرا ٻیٹھے ہاوے، دھیاں دے پیو ٻیٹھے ہاوے، تہاݙا حق بݨدا ہے سوال کرو ہا۔ نعیم نادر مہمان ذاکر ہیں، تائیں آکھے سجاد کوں بھیݨ دے سوال ضعیف کر ڳئن۔ او سوال کیڑھے ہن جیڑھے رت رووݨ والے کوں ضعیف کر ڳئے؟ رووݨ والے لوگو، زندان شام وچ پکھی پرواز کر کے اتوں آ گزرن ہا۔ ابالے جئیں قدم چا کے جوانی نصیب ہووی بھرا دے کول آ ٻاہوے ہا۔ ڳل اچ ٻہیں پا کے آکھیا، سجاد تیرے باقر دی حیاتی ہووی، ݙسا سڳدا ہیں اے پکھی کینوں پئے ویہن؟ الحمدللہ، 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 ایہا کو ڈھل لڳدی ہے۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ سجاد ݙسا سڳدا ہیں اے پکھی کن پئے ویندن؟ بھیݨ دا منہ چم کے آکھیا، معصومہ اپݨی اپݨی روزی دی تلاش۔ اے میں او ویݨ پڑھݨا چاہنداں بھائی جان، جئیں ویݨ تے میکوں ایں مجلس دا حکم ہوئے، فقط میں بی بی کوں مکھاݨ ݙیوݨا چاہنداں۔ میری بھیݨ اے اپݨی اپݨی، میرے ماواں بھیݨاں روزی دی تلاش اچ پئے ویندن۔ بھائی جان، جݙاں ݙینہہ گزریا تے وت شام جیویں ہݨ پئی ڈھلدی ہے، ڈھلے ہا، تے پکھی واپس ولن ہا، اٻالے جئیں قدم چا کے بیمار دے کول آ ٻاہوے ہا۔ ڳل اچ ٻہیں پا کے آکھیا، ہیں بیمار، ݙسا سڳدیں جو اے پکھی ہݨ کن پئے ویندن؟ بھیݨ دے ڳل اچ ٻہیں پا کے آکھیا، معصومہ، میں تیݙا ݙکھا بھرا ہاں، معصومہ، میں تیݙا قیدی بھرا ہاں، ایݙے اوکھے سوال کریندی میݙی بھیݨ، اے پکھی وطن تے ولے ویندن۔ نکیاں بھیݨیں آلیو، ڳل اچ ٻہیں پا کے آکھیا، سجاد، پچھا تاں ایں واسطے میں پکھی ولے ویندن، کݙاہیں اساں ہی ول ویسوں۔ سجاد، کݙاہیں ساݙیاں قیداں رہا ہوسن۔ نکھڑی صغریٰ بھلا ہوئی، بھلا ہوئی۔ نکھڑی صغریٰ، بسم اللہ بابا، کوں میں ونڄ ملسوں، جنہاں بندیاں حالی تک ہائے نہیں کیتی۔ بھیݨ دا منہ چم کے آکھیا، ہر کئی ول ویسی۔ مصائب بھیݨ تے بھرا دی عطا دا ناں ہے نا بابا، منت تاں ہے کوئی نہ، ہر کوئی ول ویسی، ہک تئیں نہیں ونڄݨا، تیݙی قبر شام بݨنی ہے۔ ہیں عابد، ایہو ہک سطر ٻئی تے ہک یا ݙیڈھ ویݨ۔ ہیں عابد، جیڑھے قیدی زندان، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، جیڑھے قیدی زندان اچ مر ونڄن، انہاں دے بارے حکومت کیا آہدی ہے؟ بیمار آہدے، میری بھیݨ، حکومت آہدی ہے، اوکوں غسل ہی اساں ݙیسوں، بھائی جان، اوکوں کفن ہی اساں ݙیسوں، تے دفنیسوں مسافراں آلے قبرستان اچ۔ بھائی جانی، میں چھوٹے چھوٹے ہتھ جوڑ کے آکھیا، سجاد، جے میں زندان اچ مر پواں، تیݙی قیدݨ بھیݨاں، تیݙی اللہ راسݨ بھیݨاں، جیڑھے حیران ٻیٹھے ہو، انہاں کوں کیا پتہ میں پڑھدا کیا کھڑاں۔ سجاد، میں تیݙی منت کریندی ہاں، اگر میں دنیا توں ٹری ونڄاں، منت کریندی ہاں، میݙی قبر شام نہ بݨاویں۔ سجاد آہدے، وت کے بݨا؟ آہدی ہے، سجاد، جݙݨ کݙاہیں تاں تیݙیاں قیداں چھٹ ویسن۔ سجاد، جتھاں ترائے محملاں دی لوڑ ہووی، اتھاں چار چا گھنیں۔ ہک وکھرے محمل اچ میݙا میت میری ماء دی جھولی اچ رکھیں۔ سجاد آہدے، تیݙا میت کوفے لے ونڄاں، تیݙا میت مدینے لے ونڄاں؟ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، رو سڳدے تاں سر چا، نکے نکے ڳل اچ ٻہیں پا کے رو کے آہدی ہے، سجاد، نہ کوفے نیویں، نہ مدینے نیویں، جے پھر سڳدا ہے میکوں مظلوم بابے دی قبر دو نیویں۔ سجاد آہدے، قبر دے نال کیا کراں؟ معصومہ آہدی ہے، ہک پاسوں اکبر دی قبر بھلا ہووی، بھلا ہووی، ݙوجھے پاسوں علی اصغر دی قبر، ݙوہائیں بھراواں دے درمیان اچ قبر چا بݨاویں۔ آہدی ہے، سجاد، تیکوں نہیں پتہ، ہک دا سینہ چمساں۔ اے ہݨ ہائے کیتی جیویں تیݙا حق ہے۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ سجاد، ہک دا میں سینہ چمساں۔ تساں ایویں ہائے کیتی ہے جیویں پاک بی بی میکوں خرائط ݙے ݙتی ہے۔ بھائی عباس رضا، میں بالکل ویݨ دے قریب آیا کھڑاں۔ میں صدقے تھی پواں۔ ابراہیم دے زمانے اچ، بابا جی، تہاݙی زندگی گزردی پئی ہے، مظلوم دا ذکر سݨدیں۔ چٹیاں ݙاڑھیاں آلے میݙے سامݨے بزرگ ٻیٹھن۔ ابراہیم مجتہد ہئی۔ بابا جی، ایندے زمانے وچ مظلوم حسین دی دھی دی قبر دے نالوں پاݨی گزردا ہا۔ میں تمہید مکا ݙتی، ہݨ فضائل، مصائب شروع کرݨا چاہنداں۔ مظلوماں دی قبر دے نالوں پاݨی گزردا ہا۔ نکیاں دھیاں آلیو، ابراہیم دیاں ترائے دھیاں۔ پہلی رات ابراہیم دی وݙی دھی دے خواب وچ آ کے چھوٹے چھوٹے ہتھ جوڑ کے پئی آہدی ہے، تہاݙے وسدے شہر وچ میں کلی بے وارث۔ الحمدللہ، الحمدللہ، بسم اللہ۔ میں ݙیہدا کھڑاں توں مزاج ملاویں، میں ہک سطر مصائب دی پڑھاں۔ تہاݙے وسدے شہر وچ میں کلی بے وارث ہاں۔ میری ذری نالوں پاݨی لنگھدا ہے تے میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ بی بی، تہاکوں پاݨی چنڳا کیوں نہیں لڳدا؟ رو رو کے آکھیا جو میں تسے پیو دی تسی دھی ہاں۔ بابے کوں آکھ پاݨی دا رستہ تبدیل کرے۔ ایں ٻچی خواب سمجھ کے بھائی جان پیو کوں نہیں ݙسا۔ ݙوجھی رات ابراہیم دی ݙوجھی دھی دے خواب وچ آ کے چھوٹے چھوٹے ہتھ جوڑ کے پئی آہدی ہے، تہاݙے وسدے شہر وچ میں کلی بے کفن ہاں۔ میری ذری نالوں پاݨی لنگھدا ہے تے میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ اے ہتھ ٻدھی کھڑاں جیندا ذہن مصائب والے پاسے آ ڳئے تے اکھ تے مہر لڳ ڳئی ہے، او بندے سر چاون۔ تریجھی رات ابراہیم دی چھوٹی دھی دے خواب وچ آ کے بابا جی ایسے رنگ دیاں منتاں کیتے نے جو اے بستر توں زمین تے آئی۔ ابراہیم ایویں ہے جیویں جھک دو پاݨی آندے، میری بیٹی روندی ویندی ہے، ݙسیندی کیوں نہیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، بابا، کوئی ٻچی ہے جیندے کناں چوں رت پئی واہندی۔ بابا، جیڑھی چھوٹے چھوٹے ہتھ جوڑ کے آہدی ہے، تہاݙے وسدے شہر وچ میں کلی بے وارث ہاں۔ بابا، او ٻچی پئی آہدی ہے، میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ رووݨ والے لوگو، بھائی عباس رضا، اڳلی ݙیہاڑ علماء دی نگری وچ معصومہ دی قبر کشائی ہوئی ہے۔ او میری ماواں تے بھیݨاں ترائے ابراہیم دیاں دھیاں میری سئیݨ دی قبر وچ آ کے لتھیاں ہن۔ انہاں ایہو جیہاں منظر ݙٹھا ہے جو منہ تے ماتم کریندیاں ہویاں ٻاہر آئیاں ہن۔ ابراہیم آہدے، میݙیاں دھیاں ایں واسطے روندیاں ہو جو کفن میلا چولا ہے۔ آواز آندی، ایں واسطے روندیاں ہو جو منہ تے تماچیاں دے نشان ہن۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، تہاݙے حصے دا ویݨ۔ ایں واسطے روندے ہو جو کفن میلا چولا ہے۔ پیو دو ݙیکھ کے آہدن، توں کفن دا پچھدا ہیں بابا، اساں ݙٹھیاں ٻہوں بے وسیاں۔ ہائے کر چھوڑ۔ توں کفن دا پچھدا، کیڑھیاں؟ توں کفن دا پچھدا ہیں بابا، اساں ݙٹھیاں ٻہوں بے وسیاں، او جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی اے، اوندے ڳل وچ ہݨ وی رسیاں۔ بھلا ہووی، بھلا ہووی، بسم اللہ، اے تیرا حق بݨدا ہے، نوکراں بابا، نوکراں بابا۔ او جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی اے۔ ہاں، جیڑھے بندے حالی تک نہیں رو سڳے، ہݨ سر چاویں۔ اے میرا ویݨ ہے، جیں ویݨ دے بدلے میکوں بی بی عزت ݙتی ہے۔ اے ہتھ جوڑی کھڑا ہے، ویݨ ایویں سݨے جیویں ماتمی سݨدن۔ ابراہیم آہدے، میݙیاں دھیاں، جلدی کرو، ونڄو سئیݨ دیاں رسیاں لہاوو۔ ہݨ او ٻالے جیں قدم چا کے قبر اچ آئے نا، انہاں آ کے میری سئیݨ دیاں رسیاں تے ہتھ رکھا ہے۔ انہاں ارادہ کیتا ہے جو اساں رسیاں کھولوں یا میری سئیݨ دا میت کنب ڳئی ہے۔ آواز آندی ہے، بی بی، اے کیا پئیاں کریندیاں ہو؟ ہتھ جوڑ کے آہدن، سئیݨ اجازت ݙے، اساں رسیاں لہاواں۔ لہاوݨ دا نام ہے، تڑپیے تے رو کے آہدی ہے، نہ کھولو رسیاں بھیݨ میݙی، اے چاچے کوں ݙکھلیساں، او جیڑھا رازار وچ۔ بھلا ہووی۔ نوکراں، نوکراں، جوانی نصیب ہووی، نوکراں۔ نہ کھولو رسیاں بھیݨ میݙی، اے چاچے کوں ݙیکھ۔ اللہ لعنت اللہ علیہ قوم ظالمین۔ اجرکم اللہ۔ دوستان محترم، اس وقت خطاب فرمائیں گے۔